بلوچستان نیشنل پارٹی ءِ سینئر راہشون ءُ پیسریگیں بیوروکریٹ جان محمد دشتی ءَ وتی ہمراہ ءَ ہوار چہ بی این پی ءَ دستکش بوہگ ءِ جار جتگ۔ تربت ءَ پریس کانفرنس ءَ چہ تران کنان ءَ جان محمد دشتی ءَ گوشتگ کہ ما دیمے گچین کاری ءَ بلوچستان نیشنل الائنس ءِ پلیٹ فارم ءَ گچین کاری ءَ بہر زوریں۔ کوئٹہ ءَ بلوچ مسنگ پرسنز کیمپ ءَ نشتگیں راہشون ءُ تنظیم ءِ ریسرچ کوآرڈینیٹر ءِ ہراساں کنگ ءِ ہلاپ ءَ پریس کانفرنس کنگ بوتگ۔ اے پریس کانفرنس ءَ ہواریں بلوچ ءَ گوشتگ کہ من ءَ مجبور کنگ بوہگ ءَ اِنت دانکہ ما اے تنظیم ءَ یل بکناں۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ منی سیادی یک پرامن تنظیم ءَ گوں ہست اِنت ءُ من انسانی حقانی بنیادی سرا کار کناں۔ خضدار ءِ دمگ کٹھان ءَ خضدار پریس کلب ءِ صدر مولانا صدیق مینگل ءِ سرا ناشناسیں مردماں ارش کتگ۔ خضدار پریس کلب ءِ صدر مولانا صدیق مینگل چرے ارش ءَ رکھتگ۔ ارشکاراں آئی ءِ گاڑی نشانگ جوڑ کنگ بوتگ۔ پریس کلب ءِ صدر مولانا صدیق مینگل خضدار انجینئرنگ یونیورسٹی ءِ بازار ءَ روگ ءَ بوتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون اسحاق ڈار ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءِ ریویو اینڈ ججمنٹس ایکٹ ءِ کالعدم قرار دیگ ءَ ما پریشان نہ ایں۔ سینیٹرز ءِ نگراں مزن وزیر جوڑ بوہگ ءَ ہچ قانونی آڑ نیست۔ گچین کاری نوکیں مردم شماری ءِ درچ ءَ بہ باں۔ مستونگ ءِ دمگ کلی باقی کانک ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ اے ٹی ایف کارندہ بیران بوتگ ءُ آئی ءِ برات ٹپی بوتگ۔ ہالانی ردا مستونگ ءِ دمگ کانک ءَ اے ویل پیش اتکگ۔ سروزیر سندھ مراد علی شاہ ءِ سروکی ءَ سندھ کابینہ ءِ گڈی دیوان مروچی بوتگ۔ سرجمیں کابینہ ءَ آئی ءِ ہزمتانی تعریف ءُ توصیف کتگ۔ اے درگت ءَ گپ کنان ءَ مراد علی شاہ ءَ گوشتگ کہ من چیئرمین پی پی بلاول بھٹو ءُ آصف علی زرداری ءِ منت وار آں کہ آئی ءَ من ءَ اے موہ داتگ کہ من مہلوک ءِ ہزمت بکناں۔ نصیر آباد ءِ دمگ موزہ ککری ءَ منجو ءُ لہڑی قبیلہ ءِ نیام ءَ جیڑہ ءِ ہلاپ ءَ منجو برادری زہرشانی کنگ ءَ اِنت۔ زہرشانی کنوکاں کلام پاک دست ءَ کتگ ءُ ڈیرہ مراد جمالی ءَ داں کوئٹہ ءَ لانگ مارچ کتگ۔ مستونگ ءَ شہید نواب غوث بخش رئیسانی اسپتال ءَ جان سلامتی ءِ جوانیں آسراتی نہ بوہگ ءِ سبب ءَ نادراہاں پریشان ءُ جنجال کتگ۔ اسپتال ءَ نادراہ گیش اَنت، بلے وارڈ ءُ دگہ آسراتی نہ بوہگ ءِ سبب ءَ نادراہانی جنجال گیش اَنت۔ شہداد کوٹ سول اسپتال مہلوک ءِ واستہ مصیبت ءَ چہ کم نہ اِنت۔ اسپتال ءَ ایمرجنسی وارڈ نیست، نادراہانی واستہ دار ءُ درمان ءُ دگہ آسراتی نہ بوہگ ءِ سبب ءَ نادراہ پریشان اَنت۔ ایمرجنسی ءِ سبب ءَ مہلوک لاڑکانہ، کراچی ءُ دگہ شہراں رونت۔ لاڑکانہ ءِ نزیک ءَ درگاہ یوسف شاہ جیلانی ءِ ماڑی ءِ سرجم بوہگ ءَ پیسر پرشت ءُ پروشے۔ عقیدت منداں گوشتگ کہ گوستگیں 8 سال ءَ ماڑی ءِ کار سرجم نہ بوتگ۔ ماڑی ءِ جوڑ کنگ ءَ ناقص مٹیریل کارمرز کنگ بوتگ، پمیشکا ما زہرشانی کنگ ءَ ایں۔ بارکھان ءَ نیشنل پارٹی ءِ نیمگ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ اے روانک ءَ چہ رکھنی ءَ در اتکگ ءُ بارکھان شہر ءَ آسر بوتگ۔ بارکھان ءَ نیشنل پارٹی ءِ نیمگ ءَ یوم نجات دارگ بوتگ۔ اے زہرشانی روانک ڈپٹی کمشنر کارگس ءِ دیم ءَ مچی ءِ دروشم ءَ بدل بوتگ۔